السلام علیکم، میں ہاں عون محمد، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو مائی ولیج لائف۔ اڄ دے ولاگ وچ اساں تہاکوں ݙسیسوں کہ ساݙے علاقے دے وچ بارش دی آمد ہے، پہلی بارش جیڑھی آ ڳئی ہے تے تہاکوں ݙکھیندوں۔ اے بارش دی پوزیشن ہے۔ اللہ تعالیٰ رحم کرے، پکے فصل ہن، کݨکیں لوکیں دے کپیندیاں پن تے جیڑھا نا اللہ، دعا گو ہیں کہ اللہ تعالیٰ جیڑھا نا بارش کوں ہر مسلمان تے رحم کرے۔ سارے پرندے جیڑھے نا او ݙیہدے پئے ہو بارش وچ انجوائے کریندے ٻیٹھن۔ کبوتر اپݨے گھر پئے ڳئن۔ اور مرغے جیڑھے نا ٹرالی دے تلے ٻیٹھن۔ اساں سولر پینل دے تلے لکے ٻیٹھوں۔ بارش بہت زیادہ ہے۔ اللہ تعالیٰ رحم کرے ساݙے اتے، کیونکہ کݨکیں لوکیں نے زیادہ تر ڳہیندیاں پن، تھریشر لڳ ڳئن، تے ہیں وجہ توں جیڑھا نا اللہ تعالیٰ ہنیں تے وی رحم کرے، ہر مسلمان تے رحم کرے اللہ تعالیٰ، کیونکہ جیڑھی گندم ہوندی ہے نا، ہیندا جیڑھا نا حساب کتاب ذرا اوکھا ہوندے۔ بارش وچ جیڑھی ہے نا، اے نا کالی تھی ویندی ہے، جیندی وجہ توں وپاری گھنݨ توں انکار کر ݙیندے، گھٹ، یعنی کہ انہیں the rate, تے ہک حکومت نے ریٹ ہی گھٹ کڈھے، تے ݙوجھا جیڑھا ہے نا، ول حکومت جیڑھا ریٹ گھٹ کڈھے تے کݨکیں کالیاں تھیسن، صاف ظاہر ہے بارش دی وجہ توں۔ تے اللہ تعالیٰ رحم کرے۔ اے ساݙی جیڑھی جگہ ہے نا، اے اچی ہے، پاݨی ٻاہر جو نکاسی کیتی ہوئی ہے، بارش کافی حد تک تھی ہے۔ تے اساں اپݨے سولر پینل کوں جیڑھا نا پیک کر تے اتوں پتلاں وچھا ݙتیاں۔ باقی جیڑھا نا موسم جیڑھا نا ٻہوں خراب ہے۔ دعا گو ہیں اللہ تعالیٰ جیڑھا نا ساݙے تے رحم کرے۔ باقی ساݙے چینل کوں سبسکرائب کریسو، بیل آئیکن کوں لازمی دبیسو، کیونکہ ساݙی آوݨ والی ویڈیو تہاکوں بروقت مل سکن۔ اللہ حافظ۔